السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ لقد كان في يوسف وإخوته آيات للسائلين۔ إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين۔ اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين۔ قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابات الجب، وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و۔ سیدنا یوسف علیہ السلام ءِ گپ و قصہ و بیان چہ ہمدا بنگیج بی۔ اودا فرمانی کو کہ إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ نوں گپ چہ ادا شروع انت کہ فرمان کن، لقد كان في يوسف وإخوته آيات للسائلين۔ حضرت یوسف علیہ السلام و آئی براتانی اے گپ و قصہ ءِ تہا پہ جست کنوکاں دلیل و نشانی ہست۔ حادثات، مسائل، مشکلات، اللہ ءِ مدد، امتحانات، پریشانی، آزمائش، چی و چی کہ پیدا بوان بان شما گندان بوت۔ آیات، یک نشانی نہ، باز نشانی۔ چو بوت کہ إذ قالوا، یوسف علیہ السلام ءِ براتاں گوشت، ليوسف وأخوه أحب إلى أبينا منا۔ اے چونیں ہبرے کہ یوسف وت و وتی براتا کہ ماتی دگرے، اے دگہ براتانی مات دگرے، حضرت یوسف علیہ السلام و آئی دگہ براتے، آیانی مات دگرے۔ نوشی کہ یوسف و آ دگہ ماتے چک مئے پتارا سک دوست انت۔ أحب إلى أبينا منا، یعنی مئے نسبتا مئے پتارا آ دوستر انت، آئی چہ مئیگا دوستر انت۔ و حالانکہ نحن عصبة، ما و یک درزن مردمیں، گپڑے مردمیں، ما و یک جماعتیں۔ اے صورت اگر تو بچارے، إن أبانا لفي ضلال مبين، نعوذ باللہ، گڑا اے حسابا مئے پت و یک سر ظاہریں گمراہی ءِ تہا انت۔ مارا ہچ مان نیاری۔ اے یوسف و بنیامین، یوسف و بنیامین، مئے حساب ہچ نہ۔ حالانکہ ما باز ایں، آ دو۔ گڑا چی بکنیں؟ شور اش کو وت موت۔ براتاں نشت وت موت شور۔ اقتلوا يوسف۔ بیا چش کنیں کہ یوسف ءَ کشیں۔ یکی یا بکشنی، أو اطرحوه أرضا، یا دوریں ڈن و ڈیہ و ڈگاری برے یلے کنے، چہ پتے دیما دور کنے۔ پت وقتی کہ مگندیتے، يخل لكم وجه أبيكم، گڑا پتے کلیں دیم و دیوان و درگاہ پہ شما خالی بی۔ گڑا شما بے تو پت بیت، نہ یوسفے نہ دگہ کسے، آئی جند کہ نہ بی، آئی محبت ہم گار بی۔ آخر آئی ہما بے حال کن۔ وتكونوا من بعده قوما صالحين۔ یوسف علیہ السلام گار گور کنگا رند شما گڑا شریں زندے گوازیں۔ وتی مراد و مقصد کامیاب بے۔ و اشی معنی اے ہم بوت کن کہ ہو شر و نہ کہ یوسف علیہ السلام پیمیں براتے مردمے ما ایرے کشن گار کنیں، یو بلائیں گناہے، بلے توبہ کنیں، پدا نیکوکار۔ اے شور و صلاح کہ براتاں کنگا اتاں، چہ ہمے براتاں دگہ یکیا گوشت کہ نہ، چو نہ۔ قال قائل منهم، چہ ہمے براتاں دگہ یکیا گوشت، لا تقتلوا يوسف، جند ءَ مہ کشے، یوسف ءِ جند ءَ مہ کشے، چے بکنے؟ وألقوه في غيابة الجب، یک رہسریں کورچاتے ءَ دوری دے، انچیں چاہے جہلیں کہ راہے سرا بہ بی، ہمودا برے ہما چاہ ءِ تہا دوری دے، ہما چاہ ءِ تہا ایر دے کہ ہما چاہ ءِ تہا پشت کپی۔ او پدا چی بی؟ یلتقطه بعض السیارة۔ گڑا ہمے راہ گوزیں کاروانی ءَ، یک کاروانی مردمی کسی گوزی چنتی زوری تے تحویلی گی۔ چہ شمئے دیما دور کے، شما وتی مقصد ءَ کامیاب بے۔ خونی ہم شمئے سرا نہ لیٹی۔ یک انسانے زندہ جانے، آئی خون ہم شمئے سرا نہ، و پت ءِ دیم پہ شما خالی بی، و شما پدا بیت و پت، بس آ غم ءَ تمام نہ آسودہ۔ اگر شمارا اے کار کنگی انت، گڑا ہنچو بکنت، ان کنتم فاعلین۔ اگر شمارا کارے کنگی انت، گڑا آ کار ہمے بہ بی کہ یوسف علیہ السلام ءَ بزورے، راہ سری ءَ دورینی ءَ چہ میتگ ءُ ملکاں برتے و مدام یک چاہی ءِ تہا دوری بدے کہ ہما چاہ ءِ تہا کنڈے کنارہ یا وترا داری، راہ گوزے کاروانی کہ چنتی یا لاشی زندی مرگی ہر چون کہ بی ہمانی دستا کپی و گار و بیگواہ نہ بی یکدم۔ اشی زانہ کمکے دل ءِ تہا اندازہ و کہ رحم شو، اشی اے شور دات۔ نوں بلے شور و صلاح ہمے ہبر ءِ سرا بوت کہ چہ پت ءِ دیما دور کنگی، برگ و یک دوریں رہسریاں یلہ کنگی ایں، آ ہم انچیں چاہے ءِ تہا کہ آ کورچات و اے جہلیں چاہ رہگوزانی راہی ءِ سرا بہ بیت کہ مردم کاینت و آپے چیزے ہمے رہگوز کہ کشاں گندنت، در کناں برنت گوں جاہے کہ زوریت پہ آپسری ءَ بارت۔ نوں گندیں کہ اے شور و صلاحش کہ کن، نوں پتے دیما آہتاں کہ وتی ہمے شور و تجویز ءَ پیش بکنن کہ یوسف علیہ الصلوۃ والسلام ءَ تو مئے دستا بدے۔ نوں آ پدا چے بیت و چون بیت و چے گوشنت و چے جواب گرنت، ما شما دیمتر آیتانی تہا انشاءاللہ آ خبر و حالانی بابت ہم سہی و سرپد بیں۔ اللہ رب العزت کمی اندر بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔